ماڻڪ پي رڳو هلي ڦرين پيو، ويهين ڪونه ٿو. اي ويهي ڪجا ڪريان؟ هن گهر ۾ ته ڪاري قيامت لڳي پئي آهي. دل ٿي چوي ته هن گهر جو پاڻي جو ڍڪ به نه پيان. جنهن ڪاري قيامت آندي ان کي ته گهران ڪڍي ڇڏيوسين. هي پنهنجو گهر آهي، تون سڪون سان ويهه. ماڻڪ پٽ جي لاء ٻيون به ڇوڪريون کوڙ آهن. ماڻڪ جي حالت ڏسي ڪلهه کان وٺي گهر نه آيو آهي. اڃا ته انهن جي هٿن مان ميندي جي خوشبو به نه وئي آهي. ڇا گذرندي منهنجي ماڻڪ پٽ تي. آئون به ته ماء آهيان نه. ماڻڪ پٽ جي تڪليف سمجهان ٿي. پر اهو سڀ ڌوڪو ته اسان سان مائي رحيما ڪيو آهي نه. جيڪڏهن ڇوريء راجا اسان کي ڳالهه نه ٻڌائي ته گهٽ ۾ گهٽ رحيما ته اسان جي ڪن ۾ ڳالهه اڇلي ڇڏي ها نه. مون کي به اچي ان ڊپ بڻايو. جي ان معاملي جي ڳوٺ وارن کي خبر پئي ته آئون ڪهڙو جواب ڏيندس ان ڳوٺ وارن کي. خبر پوندي، ڇو نه پوندي. راڄ وارا به ته پڇندا نه ته اهڙو راڄ ۾ اوهان ڇا ڏٺو جو چئن ڏينهن کان پوء ماڻس ڏي روانو ڪري ڇڏيو. ها، انهن ئي ڳالهين منهنجو اندر وڍي ڇڏيو آهي. راڻي دل ٿي چوي ته ڪنهن گهوڙي تي ويهي روانو ٿيان، ڪڏهن به واپس نه اچان. اهڙيون ڳالهيون نه ڪر ماڻڪ پيء، تون مرد آهين ۽ مردن کي ڪو داغ ناهي لڳندو. هاڻي تون وڃ ۽ وڃي ماڻڪ پٽ کي ڳولي وٺي اچ. مون ۽ راڄا ته پيار ڪيو هو. پيار ۾ تڙپي تڙپي مليا هئاسين. پوء هي اوچتو ڪهڙو طوفان اچي ويو، جنهن اسان جي هٿن جي مهندي جي ڳاڙهي رنگ کي ڪارو ڪري ڇڏيو. راڄا مون کان پري هلي وئي. سچ الائي ڪوڙ، پر راڄا اهو مون کان سڀ ڪجهه لڪائي مون سين ڪوڙ ڪيو آ. راڄا جهڙوڪر مون سين ڌوڪو ڪيو آ. راڄا مون سان سچي ڪين هئي. توسان شادي ڪين نه ٿي ڪري سگهان. آئون تنهنجي قابل نه آهيان. کڄا ٿيو آهي، تون سڻائين ڪو نه ٿي. ماڻڪ، مون توسان بي وفائي ڪئي آهي. راجا، راجا ته سڀ ڪجهه مون کي چيو هو. آئون ئي چريو هيس جو سمجهي ڪين نه سگهيس. الائي ڪنهن جو ڏوهه، منهنجو، راجا جو. پر منهنجي زندگي ۾ هي جهڙو ٻيو طوفان آيو آهي. ڪجا ڪيان، ڪيڏانهن وڃان، ڪجا ڪيان. هاڻي ڊراما سيريل پاڻي ۽ پريت جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.